درود به ملت عزیز ایران، با درود به تمام عزیزانی که در هر جای دنیا دارین زندگی میکنین، چی در ایران، چی در اروپا، چی در امریکا. امیدوارم که حالتون خوب باشه، امیدوارم که دست خدا با شما باشه و امیدوارم که شادی همیشه در زندگیتون باشه، غم نداشته باشیم به نام عیسی مسیح. خب هفته دیگر اومد به کارگردانی آقای یاسر عزیز که ما رو کمک میکنم، واقعا زحمت میکشن، دستشون در نکنه. بعد اینکه اومدیم در خدمتتون، امیدوارم که چایهاتونم برا باشه، چون من خیلی چای، چون لایجانی هستم چایی دوست دارم، به فکر میکنم خیلی ها ایرانی ها چایی دوست دارن، چاییتون برا باشه، یه چایی بریزین، برنامه ما رو ببینین. امیدوارم که ازتون خوش بیاد، ایمان دارم که کلام خدا به دل همه میشینه، وقتی میشنون از گوش میشنون به دل همه میشینه. بذار برنامه رو با دعای آغاز بکنم بیام خدمت شما. خداوند شکرگزار و سپاسگزارم برای این وقتی که با من دادی قدوس، از تو میطلبم در نام پرجلال عیسی مسیح. خداوند زبان من، افکار من مس کنه خداوند، و هر چیزی که از زبانم بیرون میاد نام تو رو جلال بده خداوند. از تو میطلبم ای خداوند قلبا رو آماده بکنی، وقتی کلام تو میشنون خداوند در قلبشون ریشه بدوانه خداوند، و افکارشون در دستای تو بگیره پدر جان. شکرت میکنم برای این وقت، به شکرت میکنم برای اون محبت عظیمت خداوند، به نام عیسی مسیح آمین. خب لایجونین عزیز، شما چطور این باره؟ خوبین؟ هوا گرم آبو ام ندنه، ولی عوضش شمال خوشکله، همه دوستانم بوشون شمال، کنار دریا، جنگل. ولی خواهشی که از شما داریم مسافرین عزیز، وقتی شنین شمال، خواهش کنیم از تو، واقعا خواهش میکنیم از شما عزیزانی که از همه جای استانا میرین تو شمال، یه پلاستیک تراشپک، میگن یه پلاستیک آشغال تو دستتون بگیرین، هر چی که دارین میخورین آشغالا رو بریزین توی اون پلاستیک، فضا رو کثیف نکنین، اون فضای سبز و با اون خوشگله رو که میرین اونجا حال ببرین دیگه خرابش نکنین، کثیفش نکنین. حقیقتا مرسی که میریم به گیلان و مازندران، براتون خوش میگذره، همیشه خوش میگذره بهتون. من قبل از اینکه برنامه رو شروع بکنم یه فیلم کوتاه 5 دقیقه‌ای دادم به یاسر جان، به حرفای منم بی ربط نیست با اون فیلم، میخوام که فیلم رو نگاه بکنیم بعد برگردم به شما برنامه رو شروع بکنم. یاسر جان آماده ای برای فیلم؟ Keep in mind that the term Islamophobia is an oxymoron, since having a phobia means having an irrational fear. Fearing Islam, which wants 80% of humanity enslaved or exterminated, is totally rational, and hence cannot possibly be called a phobia. This video is not limited to any one religion, but the following is true. The shoe bomber was a Muslim. The Beltway snipers were Muslims. The Fort Hood shooter was a Muslim. The underwear bomber was a Muslim. The USS Cole bombers were Muslims. The Madrid train bombers were Muslims. The Bali nightclub bombers were Muslims. The London subway bombers were Muslims. The Moscow theater attackers were Muslims. The Boston Marathon bombers were Muslims. The Pan Am flight number 93 bombers were Muslims. The Air France and Tebe hijackers were Muslims. The Iranian embassy takeover was by Muslims. The Beirut U.S. embassy bombers were Muslims. The Libyan U.S. embassy attack was by Muslims. The Buenos Aires suicide bombers were Muslims. The Israeli Olympic team attackers were Muslims. The Kenyan U.S. embassy bombers were Muslims. The Saudi Khobar Towers bombers were Muslims. The Beirut Marine Barracks bombers were Muslims. The Bechin Russian school attackers were Muslims. The First World Trade Center bombers were Muslims. The Bombay Mumbai India attackers were Muslims. The Achille Lauro cruise ship hijackers were Muslims. The Nairobi Kenya shopping mall killers were Muslims. The September 11th 2001 airline hijackers were Muslims. The Sydney Australia Lint cafe kidnapper was a Muslim. The Peshawar Pakistani school children killers were Muslims. Think of it. Hindus living with Jews, no problem. Baha'is living with Jews, no problem. Jews living with atheists, no problem. Sikhs living with Hindus, no problem. Hindus living with Baha'is, no problem. Christians living with Jews, no problem.
Jews living with Buddhists, no problem. Shintos living with atheists, no problem. Buddhists living with Sikhs, no problem. Baha'is living with Christians, no problem. Buddhists living with Shintos, no problem. Buddhists living with Hindus, no problem. Hindus living with Christians, only a rare problem. Atheists living with Buddhists, no problem. Confucians living with Hindus, no problem. Atheists living with Confucians, no problem. Muslims living with Jews, problem. Muslims living with Sikhs, problem. Muslims living with Hindus, problem. Muslims living with Baha'is, problem. Muslims living with Shintos, problem. Muslims living with Buddhists, problem. Muslims living with Christians, problem. Muslims living with Muslims, very big problem. So this led to, they're not happy in Gaza. They're not happy in Egypt. They're not happy in Libya. They're not happy in Iran. They're not happy in Iraq. They're not happy in Yemen. They're not happy in Pakistan. They're not happy in Syria. They're not happy in Lebanon. They're not happy in Nigeria. They're not happy in Kenya. They're not happy in Sudan. They're not happy in Morocco. And they're not happy in Afghanistan. So, where are they happy? They're happy in Australia. They're happy in Belgium. They're happy in France. They're happy in Holland. They're happy in Italy. They're happy in Germany. They're happy in Spain. They're happy in Sweden. They're happy in Denmark. They're happy in the USA and Canada. They're happy in Norway and India. They're very happy in England. Loads of welfare benefits. They're happy in almost every country that is not Islamic. And who do they blame? Not Islam. Not their leadership. Not themselves. They blame the countries they are happy in. And they want to change the countries they're happy in to be like the countries they came from where they were unhappy. Islamic Jihad, an Islamic terror organization. ISIS, an Islamic terror organization. Al-Qaeda, an Islamic terror organization. Taliban, an Islamic terror organization. Boko Haram, an Islamic terror organization. Al-Nusra, an Islamic terror organization. Abu Sayyaf, an Islamic terror organization. Al-Badr, an Islamic terror organization. Muslim Brotherhood, an Islamic terror organization. Lashkar-e-Taiba, an Islamic terror organization. Ansaru, an Islamic terror organization. Jamaah Islamiyah, an Islamic terror organization. Abdullah Azam Brigades, an Islamic terror organization. Al-Shabaab Somalia, an Islamic terror organization. And this is just scratching the surface on Islamic terrorism. There are more, lots more. Please forward a link to this video to help spread the word that virtually all terrorism today throughout the world is Islamic, and risk being called a hate monger for telling the truth about Islamic hate mongers. خب با درود دوباره به عزیزان بیننده. دیدیم فیلمو، امیدوارم که واقعا از این فیلم درسای گرفته باشین. بعد اینکه امروز بی ربط نیست صحبتای من با این فیلم. خب بذار من سرود من بخونم، بعد بیام به درس گفتن و باز توبت کردن در رابطه با مقامات که عیسی مسیح داشت، به اختیاراتی که داشت، و بعد اینکه ریشه بعضی چیزها رو بگیم ببینیم در چیه. میگه اسم شیرینه، شاهزاده دنیا شدم. میگه تا که من حس کردم روی او، هر قدم مستانه رفتم سوی او. از سوی او عادل شدم، از روی او آزاد شدم. گفتم مسیح ای ناز من، در دام غم افتادهم. گفتا نترس فرزند من، با خون من غمهای تو باطل شود. هرچه گناه در تو بود باطل شود. تا که من این را بشنیدم، از دام غم آزاد شدم، از هر گناه رها شدم. گفتم مسیح جان پادشاه، مرده بودم، با خون تو زنده شدم. نازم به ناز تو مسیح، شادم به تو ای سرورم. تاجی گذاشتی بر سرم، شاهزاده دنیا شدم. مستم به ناز تو مسیح، شادم به نام تو مسیح. امیدوارم که
اولش خداوند خوشش اومده باشه از این شعرهایی که خودش میده، بعد شما عزیزان خوشتون اومده باشه، امیدوارم که به دلاتون نشسته باشه. خب میریم به درس دادن ما، که از اول شروع بکنیم به درس دادن، به خاطر اینکه میدونم وقت خیلی ضیق، کم وقت ما، از اول صحبت میریم درس. من امروز از یوحنا میخوام 5 از مقام و اختیارات عیسی مسیح براتون صحبت کنم، که از آیه 19 ادامه داره تا آخر، اگه وقت باشه براتون میخونم. ولی قبل از این درس شروع بکنم، میخواستم این فیلم دادم، میخواستم بگم ریشه وقتی خراب باشه، ریشه هر درختی، یک درخت خوب وقتی میوه خوب میده، ریشش باید خوب باشه. اگر ریشش خوب نباشه، شما هر چی رو این درخت کار بکنین، شاخهاش هرس بکنین، نمیدونم زرق برقش بدین، هر کاری بکنین، اسپری بزنین، نمیدونم سمپاشی بکنین، هیچ چی درست نمیشه تا چون ریشش خرابه، هیچ میوه خوبی ازش نمیگیرین. وقتی جمهوری اسلامی هم که الان توی ایران میخوایم عوضش کنن، یا میخوان نمیدونم هی شاخ برقش بزنن، آقای فلان کسی ببرن، اونو بیارن، او یکی رو ببرن، یکی رو بیارن، یکی خوب نیست، او یکی بیاتره، اون صلح طلبتره، اون یه ذره آرومتره، اینا نیست، چون ریشه خرابه، ریشه جمهوری اسلامی خرابه، ریشه حکومت دینیه، حکومتیه که عصر حجریه، حکومتیه که از دین سررشته میگیری، که اصلا دین خدا نیست. به خاطر هم وقتی ریشه خراب باشه، شما تو این فیلم نگاه بکنین، همه چی رو براتون واضح میگه، هیچ وقت هیچ دینی با کسی دیگه کار نداره، این همه دین در دنیا هست، حتی بی خدا هیچ کس با کسی کاری نداره، ولی اسلام با همشون کار داره، با مسیحیت، یهودیت، بودیسم، نمیدونم گاوپرست، خود بی خدا، هر کسی باشه کار داره، با هر کس، حتی با خودش، اسلامی ها با خودشون هم جنگ دارن. اون یکی میگه من نمیدونم سنیه، اونم اسلامیه، مسلمونه، میگه سنیه شیعه رو قبول نداره، اونو میزنه. او یکی میگه نه اون جعفریه باید اونو بزنیم، او یکی میگه نه اون علی اللهیه باید اونو بزنیم، یعنی با خودشون هم راه نمیاند دار، یعنی چون ریشه خرابه، وقتی ریشه خراب باشه هیچ میوه خوبی از این بر نمیاد. ما باید اون ریشه رو درست بکنیم. ریشه هم اینه که شما این ریشه رو بکنید، یه چیزی دیگه جاش بذارین، بس هیچ کاری نمیشه کرد. واقعا این فیلم 5 دقیقه به نظرم همه چی رو واضح براتون صحبت میکنه، ولی چون ما نمیخوایم اون دینی که داریم بخونیم و کورکورانه صحبت میکنیم، یا معصومانه بعضی موقع بعضی ها صحبت میکنن، معصومانه اعتقاد دارن صحبت میکنن، به خاطر همون چون ریشه رو خرابه، همینجوری خراب میریم بالا، بس هیچ وقت درست نمیشه، چون ریشش خرابه. این درخت کند انداخت دور، همین یه درخت سالم که میوه خوب میده باید بیاری جاش بذاری. ما بایستی آگاه باشیم آن چیزی که اعتقاد داریم، حتی مسیحیت هم که ما میخونیم اینجا، بهتون زور نمیگیم که آقا شما زور بیاین به مسیح ایمان بیارین، نه، شما میرین مطالعه میکنین، سخنان میخونین، نمیدونم تعلیمات عیسی مسیح رو میخونین، میبینین واقعا این تعلیم به زندگی شما عوض میکنه، زندگی شما احتیاجتون به این کلام هست، اینو باید متوجه بشین. وقتی تغییری در زندگی نکنه، همیشه جنگ و خونریزی به بار بیاره، چه ارزشی داره برای زندگی که 70-80 ساله، اگر هم 70-80 سال شما زندگی بکنید، که آدم نمیدونه یه ساعت دیگری زنده است یا نیست، هیچ کسی تضمینی نمیده که آقا من 10 دقیقه دیگه، نیم ساعت دیگه زندم یا نه، هیچ کسی در دنیا انسان نمیتونه بگه آقا من 2 ساعت دیگه حتما زندم،
نمیدونی چی اتفاق میفته. مرد تو نشستی یه دوار دیدی زمین و زمان یکی شد. بس ما دنبال ریشه بریم. در ریشه ای که خرابه، درختی که خرابه، بایستی اون جایی که الان هست داره اشغال کرده جاره علکی. نه میوه خوبی میده، نه زندگی تو عوض میکنه، نه کاری انجام میده. بس اون درختو باید کند و انداخت دور. به خاطر همون این فیلمو براتون گذاشتم. واقعا ما اگه فیلم ها رو نگاه میکنیم ازشون درس بگیریم خیلی خوبه، واقعا خیلی خوبه. حالا میریم از یوحنا 5:19 براتون شروع میکنم. میگه مقام و اختیارات عیسی. میگه عیسی ادامه داد درس که داشت میداد به شاگردانش. وقتی عیسی افلیجی رو شفا میده، بعد از اون برای بچه‌ها درس برای شاگردانش سخنرانی میکنه، میگه عیسی ادامه داد من به میل خود کاری انجام نمیدم، بلکه فقط کارهایی را که از پدر خود خدا میبینم و عمل میآورم. هر چی میگه خدا میکنه من همون کار میکنم. یعنی چیزی نمیکنم که غیر خدایی باشه. یعنی از خودم، چون هم انسان بود هم روی خدا داشت، میگه کاری نمیکنم. من با خدا یکی هستم و روی خدا در منه. من چون با هم یکی هستم همش کارهایی میکنم که خدا انجام میده کارها رو. میگه زیرا پدرم خدا مرا دوست دارد و هر چی میکند به من میگوید. یعنی هر چی که خدا داره میکنه به من میگه که منم با اون یکی هم. چون من با اون یکی هم، هر چی اون میکنه من میدونم، هر چی من میکنم اون میدونه. بس با هم کار میکنن. یعنی باید مثال زمینی بزنی، تخم مرغ یا یخه، که هم یخه هم آب هم بخاره. مثالای زمینی مثلا بزنی، در سه شخصیت خدا، در سه شخصیت پدر، پسر، روح القدس. میگه زیرا پدرم خدا مرا دوست دارد و هر چی میکند به من میگوید. من معجزه های خیلی بزرگتر از شفای این مرد انجام خواهم داد. همون مرد که شفای که داده بود، بعد از اون داشت صحبت میگه، همون افلیجی که 40 سال نمیتونست فلج بود، اونو شفا داد. گفت من بالاتر از این، یعنی که مرده ها هم زنده میکنم. حتی الازری که 4 روز مرده بود وقتی زنده کرد، نگو مرده ها بیاین بیرون یا زندشین مرده ها، گفت الازر تو بیا بیرون. اگه اونجوری میگفت همه مرده ها میومدن بیرون. میگه حتی مرده ها را نیز زنده خواهم ساخت، همان گونه که خدا این کار را میکند. کسی مرده را زنده میکنه خداست. میگه خدا وقتی مرده را زنده میکنه منم همون کار میکنم. من و خدا یکی هستیم. برای خیلی ها مشکله این هضم بکنن. میگه من و خدا یکی هستیم. چرا؟ چون رویی که در مریم دمید حامل شد روح القدس بود، انسان نبود که مثلا همبستر بشه از انسان حامل بشه. پدرم خدا داوری گناهان تمام مردم را به من واگذار کرده. یعنی وقتی ما گناه میکنیم، میخوایم بعد از مرگ بریم بالا داوری بشیم، عیسی مسیح است که ما رو داوری میکنه. اون قاضیه که بالا نشسته ما رو داوری میکنه. اون داره میبینه که ما چیکار میکنیم. بخصوص منی که مسیحی هستم، ادعای مسیحیت میکنم، بعد رای مسیح رو خوم نمیدم، تعلیم رو خوم نمیدم، رای کج میرم، عمل منم خوب نیست، اونجا اون قاضی نشسته. وقتی داوری میشی، درسته به خون عیسی مسیح بخشیده شدم، همونطورم میتونم وقتی اینجا دستورات عیسی مسیح رو انجام ندم، زندگیم خوب نباشه، میتونم نجات خودم هم از دست بدم. که خیلی عیسی مسیح میگه که شما میایین بالا
میگین ای عیسی مسیح، ما به نام تو مرده رو زنده کردیم، به نام تو شفا دادیم، به نام تو این کارو کردیم اون کارو کردیم. میگه من شما رو نمیشناسم چون حرف و عملم با یکی نبوده. درست روح القدس در منه، قدرت خدا به نام عیسی مسیح میتونم وقتی دست بذارم روی یک مریض شفا پیدا بکنم. من نیستم که شفا میدم، اون عیسی مسیح به خاطر نام خودش اونو شفا میده، چون از عیسی مسیح میخوام اونو شفا میده. تا همه به من احترام بگذارن همونطور که به خدا احترام میگذارن. همونطور که میگی شما هی خدا رو اینقدر احترام میذارین، وقتی اینا رو همه رو میبینیم منم مثل خدا احترام میذارین. میبینین که من مرده رو زنده میکنم، میبینین که فلجا رو خرامان میکنم، میبینین کورا رو بینا میکنم. هر کاری که خدا میکنه میگی منم همون کار میکنم. چون هیچ پیامبری نبی نیومد که بگه که آقا من راه و راستی و حیاتم، جز عیسی مسیح گفت، گفت من راه و راستی و حیاتم. هیچ کس میگه به خدا نمیرسه به غیر از که منو قبول بکنه، از راه من به خدا برسه. اگر به من که فرزند خدا هستم احترام نگذارید، در واقع به خدای پدر، پدر من هست، احترام نگذاشتید. میگه اگه به من احترام نمیذارین، شما به خدا احترام نمیذارین، چون من فرزند خدا، من روی خدام که اومدم پایین با شما دارم صحبت میکنم. ولی خب انسان ها تا چیزی رو تازه داشتن میدیدن عیسی مسیح رو، تمام معجزات عیسی مسیح رو میدیدن، بعد در عهد عتیق میخوندن که کسی باید بیاد به نام عیسی، به نام من نمیدونم ماشیه موعود، همه چی رو این کارها رو میکنه، این کارها رو میکنه. با این وضع میدونستن این کارها رو انجام دادن، چون انسان همیشه برای مقام، برای پول، برای شهرت خودش هر کاری میکنه. حتی خدا همین الان بیاد پایینجا چون من مقام دارم نمیخوام از اون مقامم بیام بیرون، میگم نه بابا، خدا علیکی اومده پایین، خدا نیست که. همیشه اینجوری از انسان اصلا مغروره، چون برای اینکه وقتی در باغ عدن شیطان اومد به حوا گفت که تو هم این میوه رو بخوری مثل خدا میشی، همه چی رو میفهمی، انسان از اون ساعت غرور داره، میگه که بله منم همه چی میفهم دیگه، هر چی من میدونم من بهتر از همه. در واقع به خدای پدر، به خدا که پدر من است احترام نگذاشتید، زیرا اوست که مرا نزد شما فرستاده. میگه خدا منو نزد شما فرستاده، در جسم آمدم به شما بگم که شما نجات پیدا کنین از این شریعت، از این بکن نکنا، از این خوردن و اینه نخوره اونه بخوره. میگه باز تکرار میکنم، عیسی مسیح میگه، میگه باز تکرار میکنم، هر که به پیغام من گوش دهد و به خدا که مرا فرستاده است ایمان بیاورد، زندگی جاوید دارد و هرگز به خاطر گناهانش بازخواست نخواهد شد، بلکه از همان لحظه نابودی، از همان لحظه از نابودی نجات پیدا کرده به زندگی جاوید خواهد پیوست. وقتی من به عیسی مسیح ایمان میارم و اعتراف میکنم که من اینو قبول دارم که عیسی مسیح به خاطر من روی صلیب رفتی، به خاطر گناهان من خونتو ریختی تا من نجات پیدا بکنم، سه روز بعد از مردگان قیام کردی و الان خداوند زنده هستی، وقتی ایمان داشته باشم اینو میگه که تو به زندگی جاوید میای. چرا؟ چرا بعد میگه که الان اینو میگه، بعد اونجوری چجوری میشه که میگه که آقا اگه اونجا بیای تو رو نمیشناسم؟ چون
وقتی من به عیسی مسیح ایمان میارم، کارهای گذشته به گناهانم بخشیده شده، دوباره نباید همون کارهای گذشته و اشتباهات گذشته رو انجام بدم، همونجوری برم جلو، بگم چون به خون عیسی مسیح ایمان آوردم دیگه نجاتم از دست نمیدم، تموم شد. نه، اینجوری نیست. شما میتونین راحت نجات تو از دست بدین، چون اینجا قبول کردی به عیسی مسیح برای گناهانت اومد، ولی همون اعمال، همون کارهای خلاف، همون اشتباهات گذشته تو دوباره داری انجام میدی. یعنی فقط یه اعتراف کردی، بقیه دیگه عملی از تو دیگه دیده نمیشه، یعنی همون کارهای قبلی رو داری انجام میدی. میگه مطمئن باشید زمانی فرا خواهد رسید و در واقع الان فرا رسیده است که صدای من به گوش مرده‌ها خواهد رسید. اینجا رو نگه دارین، بریم یه سرود گوش بدیم، برگردیم به شما. مسیحا بهده دادم و کنارم هستی و همراه همین تا به ابد. کنار تو من عشق و فهمیدم، به تو محتاجم، ما مفهوم حبیبی یا ربی. عزیز ایران، امیدوارم که نشستین، چایهاتون براست، در این گوش میدیم به کلام خداوند، تا از کلام خداوند که زندگی های ما رو عوض میکنه در این گوش میدیم. خب تا اینجا خونده بودیم، تا آیه از 19 شروع کردیم، داریم از
مقام و اختیارات عیسی مسیح صحبت میکنیم که برای شاگردانش داشت صحبت میکرد. تا آیه 25 رسیدیم، 24 خوندم، 25 براتون میخونم. میگه مطمئن باشید زمانی فرا خواهد رسید، در واقع الان فرا رسیده است که صدای من به گوش مرده ها خواهد رسید و هر که با آن گوش دهد زنده خواهد شد. حتی میگه وقتی بعد از مرگ قیام کرد عیسی مسیح، میگه رفته تو دنیای مردگان به اونان این مژده رو داد. چون همونطور که پدرم خدا سرچشمه زندگی است، به من نیز که فرزند او هستم همین مقام را داده است. میگه خداوند خدا سرچشمه زندگی است. میگه منم مثل خدا حیاتم، اگه من قبول بکنی حیات و زندگی تو هم. چون خودش میگه من راه و راستی و حیات هستم. وقتی به عیسی مسیح ایمان میاری سرچشمه حیات خداوند. او به من اختیار داده است تا گناهان مردم را داوری کنم. یعنی من خدا میگه به من اختیار داده که داوری بکنم به همه مردم جهان. بس وقتی مقابل این داور در اون دنیا میمونی، اون موقع جواب چیست؟ تا الان این 70-80 سال، این 60 سال زندگی رو چسبیدیم بهش، میگیم که نه اینجا همه چیز همینه، همینجاست پایان کار، همینجاست وقتی مردیم میریم. اینی که یا بعضی ها میگن آقا ما مردیم میریم توی جسم یک دیگه، در زندگی ما 10 بار ما دنیا میاییم، به شکلهای مختلف دنیا میاییم، روی ما میره در یه جای دیگه. اینا همه حرفه، چون 8 میلیون آدم در خود امریکا اکسپریانس بعد از مرگ داشتن. وقتی مردن 2 ساعت 3 ساعت 40 دقیقه 3 روز رفتن اون دنیا، اومدن صحبت کردن. من میگه او به من اختیار داده است تا گناهان مردم را داوری کنم، چون من پسر انسان نیز هستم. چون از مریم باکره دنیا اومده بود، چون از انسان دنیا اومد، هم روی خدا بود هم از انسان دنیا، هم انسان کامل بود هم خداوند. از این گفته من تعجب نکنید. اینا رو داره خود عیسی مسیح داره میگه به شاگرداش. چون وقت آن رسیده است که تمام مرده ها در قبر صدای مرا بشنوند. نگن که تو اومدی عیسی مسیح اون موقع نیومده بودی، ما نمیدونستیم. همین حالا میگه همه مرده ها بیزا بشنوند و میشنوند که مژده دارم به اینا میدم و از قبر بیرون بیایند، تا کسانی که خوبی کردن به زندگی جاوید برسن و کسانی که بدی کردن محکوم گردن. و اما من پیش از آن که کسی را محاکمه نمایم، نخست با پدر مشورت می کنم. هرچی خدا به من دستور داد همان را انجام می دم. چون اینقدر اون موقع می گفت مردم که اونقدر اطلاعات نداشتن، وقتی بهشون می گفت، می گفت که من از خدا می شدم، می گفت من و خدا یکیم، هرچی من میگم خدا میگه همه یکیم. ولی چون هی نمی دم، مجبور شد بگی که من پسر خدام و هرچی خدا میگه من همونو برای شما میگم. به خاطر همون هی می تکرار می کرد، هی تکرار می کرد. ولی چون خاخاما عاشق قدرت و مثل این ملا عاشق قدرت هستن که به هیچی سر تعظیم فرود نمیارن، ایرانو که از بین بردن هیچی، میخوان اصلا دنیام نباشه. چون خودشون نباشه میخوان هیچ که نباشه. و از این جهت محاکماتی که من میکنم کاملا عادلانه است. یعنی ما هر اعمالی بکنیم روی زمین، خداوند اونا رو همه رو کوچکترینشو داره، میتونه خوب به ما نشون بده. مثل فیلم هر عملی که انجام دادیم، بگی تو
دیگه پیش خدا که نمیتونی دروغ بگی، که پیش خدا که نمیتونی که آقا من این کار نکردم، که امروز زنا کردم بگم نه آقا من اصلا زنا نکردم هیچ وقت، دروغ زیاد گفتم بگم نه من همیشه راستگو بودم، سر مردم رو کلا بذارم بگم نه من هرگز سر کسی رو کلا نذاشتم، همیشه سلامت را رفتم. این دیگه پیش خدا که نمیتونی همچی حرفی بزنی، که اونی که آفریده ای توه. زیرا مطابق میل و اراده خدای است که مرا فرستاده، نه مطابق میل خودم. وقتی درباره خودم چیزی میگویم شما باور نمی کنید، پس شخصی دیگری را شاهد می آورم و او یحیای پیغمبر است. اون موقع یحیی بود، زنده بود هنوز، وقتی عیسی مسیح میگفت که شخصی مثلا از زمینی بخواین یحیای پیغمبر رو شاهد میارم، که اون اعلام کرده بود شخصی میاد که من حتی لیاقت اونو ندارم که بند کفشاشو ببندم یا کفشاشو زیر پاش بذارم، اونی که شما رو به روح القدس تعمید میده و به شما اطمینان میدم که هرچی او درباره من میگوید راست است. یحیی داشت اعلام میکرد که کسی اومده، اینه بره خدا، اینه شما باید به عیسی مسیح سر تعظیم فرود بیارین، شما باید اونو قبول بکنین هرچی میگه. از این گذشته شاهد اصلی من انسان نیست، میگه شاهد اصلی من اصلا انسان نیست، خودش دوباره میگه نیست بلکه خداست. حالا میگه چرا اینو گفتم؟ به خاطری که شما چون خدا رو نمیبینین قبول نمیکنین، به خاطر همون گفتم یحیای پیغمبر که شما میبینین قبول بکنین. گفتم یحیای شاهد است تا شما به من ایمان آورید و نجات بیابید. یحیای مانند چراغی مدتی روشن بود و شما از نورش استفاده کردید. یعنی اومد میگه با آب شما رو تعمید داد، شما رو گفت از گناهانتون توبه بکنین، میگه از این نور که موقتی بود شما استفاده کردین، چون اون نور منو معرفی میکرد و شاد بودید. ولی من شاهدی بزرگتر از سخنان یحیی دارم و آن معجزاتی است که میکنم. وقتی بین همه مردم مرده ها رو زنده میکرد، بین همه فلج ها رو شفا میداد، کور ها رو بینا میکرد، کوری که مادرزاد بود چشم تا سیاهی چشم توی نداشت، چشمم برای ساخت از گل، اینو میگه خدا، چون خودش سازنده بود. این معجزات هم میدیدن باز مردم باز قبول نمیکردن. شما فکر کنی الان خدا بیاد پایین مردم قبول میکنن؟ پدرم به من گفته است این معجزه ها را بکنم و همین معجزه هاست که ثابت میکند که خدا مرا فرستاده است. کسی نبود که مرده رو زنده بکنه، که این نبی نیومده بود که این همه ادعا بکنه بگه من راه و راستی حیاتم، من میتونم مرده ها رو زنده بکنم، من میتونم نمیدونم کارهای این همه معجزات بکنم. خدا خود گواهی من است، خدایی که هرگز او را ندیده اید و صدایش را نشنیده اید. علتش نیز این است که شما به سخنان خدا گوش نمی دهید، چون نمی خواهید به من که پیغام خدا با پیغام خدا پیش شما فرستاده شدم ایمان بیاورید. میگه من کلمه خدا هستم، وقتی اومدم این پیغام دارم به شما میگم، به گوش شما میرسونم، وقتی ایمان نمیارین، یعنی خود خدا والا خودشم پدرم بیاد پایین که من اومدم پایین، باییم از اومدم پایینم قبول نمیکنین. شما کتاب آسمانی تورات را با دقت بخوانید، چون عقیده دارید که به شما زندگی جاوید میدهد. میگه تورات میخونین، میگین تورات کلام خداست و به ما زندگی میده. همون کتاب به من اشاره میکند. خود در اشیای نبی خیلی جا داوود نبی به عیسی مسیح اشاره میکرد. اشیا 700 سال قبل از عیسی مسیح اومد بود به عیسی مسیح
اشاره میکرد. منتها باز همه اینا رو خونده بودن، میدونستن باز به عیسی مسیح ایمان نمی آوردن. اینی که حال ما این همه آدم از کلام عیسی مسیح میخونن، این همه معجزه میبینن، باز میگن نه بابا قبول نمیکنن. عیسی مسیح 2000 سال پیش همین حرف میزد، همین الان که ما داریم این حرفا رو میزنیم، اینا رو براتون میخونیم، کلام خدا رو بهتون میگیم. و مرا به شما معرفی مینماید، با این حال شما نمیخواهید نزد من بیایید تا زندگی جاوید را به دست آورید. هر کی میگه من قبول کرد از گناهانش آزاد میشه و زندگی جاوید مییابه، یعنی هم در این دنیا هم در اون دنیا، این میشه زندگی جاوید ابدالدر. وقتی من میمیرم از جسمم جدا میشم، من نمیمیرم، فقط جسمم جدا میشم، میرم پیش خدا. اینه میگه خدا، من اونجا براتون زندگی جاوید تایید کردم. نظر و تایید شما برای من هیچ ارزشی ندارد، زیرا شما را خوب میشناسم و در دلتان نسبت به خدا ذره معبد ندارید. این اینایی که هی میگن خدا خدا میزنن توی جمهوری اسلامی، میگن ما به خاطر خدا داریم کار میکنیم، که ذره نه خدا رو میشناسن نه ذره معبد خدا در دلشونه، فقط برای مقام و پول و ثروت و نمیدونم حکومت داری هستن. عیسی مسیح همینو داره میگه، میگه شما نه خدا رو میشناسین نه ذره محبت خدا در دلتون هست. ما امروز در ایران چقدر از نظر فرهنگی اومدیم پایین، چقدر از نظر اخلاقی اومدیم پایین، هیچ کس دیگه با هم دیگه رحم نمیکنیم، همه میخوایم به خاطر مقام و پول هم دیگه رو تیکه پاره بکنیم. زندگی که اینقدر سری میگذره بی ارزشه، من چرا باید اینجا اینقدر پول دوست و مقام دوست باشم، موقع دوست باشم که بتونم همه چی رو از بین ببرم، همه چی دوره برم و داغون بکنم که خودم پا بر جا بمونم؟ این مقامات جمهوری اسلامی تمام ایران نابود بکنن، خودشون ولی بمونن بی خیال، همه فقط خودشون بمونن، بغیر کار ندارن. من از جانب خدا آمدم و شما مرا رد میکنید، ولی حاضرید کسانی را قبول کنید که از طرف خدا فرستاده نشدند، بلکه نماینده خود شما و از جنس خودتان میباشد. گرفتین؟ اینه دیگه گرفتین دیگه، نه گفت دیگه از این سریعتر و دیگه روشنتر نمیشه عیسی مسیح صحبت بکنه. میگه شما من قبول نمیکنین برای اینکه براتون سخته، ولی از کسایی قبول میکنین که از جنس خودتونن، که اینجور غالطاق بازی در میارن، نمیدونم مقام دوستن پول دوستن، شما اونا رو قبول دارین نه تعلیمات منه. شما این دنیای چند سال نگاه میکنین، غرور، پول، مقام، نمیدونم موقعیت، فقط در این دنیای چند مثلا 7 سال یا 8 سال زندگی میکنی، اگه زندگی بکنی که یه روز دیگرتون نمیدونی چیه، یه ساعت دیگرتون نمیدونی چیه، فقط میگه همینه نگاه میکنین. و خیلی ها مسخره میکنن، میگن بابا دنیایی وجود نداره، چی میگین شما آخه؟ در عصر تکنولوژی، علم، فلان، اصلا دنیا چی میگی آخه؟ اون دنیا جهنم هست، من نمیدونم بهشت هست، این حرفا چیه؟ کسی علم رد نکرد، کسی تکنولوژی رد نکرد، علم و تکنولوژی با کلام خدا پیش میره. انسان طوری ساخته شده که میتونه خیلی از این کارا بکنه. عیسی مسیح میگه من وقتی مرده رو زنده میکنم، شما اگه به من ایمان داشته باشی کامل به نام من، میتونین شما بالاتر از این کار بکنین، همون کارهایی که من میکنم شما میتونین بکنین.
چون خداوند ما رو گفت من انسان به شکل خودم آفریدم، یعنی اون میگه اون هوش و همه چی رو بهش دادم که خودم دارم. منتها ما حالا از 8% 9% افکار ما، فکر ما، مغز ما کار میکنه، بیشتر از اون کار نمیکنه. اگه یه نفر 11% کار بکنه نابغه است، 12% کار بکنه نابغه، اگه یه نفر 15% 16% دیوانه شده، اینقدر نمیتونه، چون گنجایش اونو نداره آخه انسان. بلکه نماینده خود شما و از جنس خودتان میباشد. میدانید چرا نمیتوانید به من ایمان بیاورید؟ چون میخواهید مردم به شما احترام بگذارن. چون من نوعی شاپور الان به عیسی مسیح ایمان آوردم و از این حرفا میزنم، همه منم میگن اخه پخه، میندازن کنار، مسخره میکنن. چرا؟ چون میگه بابا تو اصلا عتیقه هستی، تو فکرت اصلا، من الان اینجوری نیست که الان علم با یه تلفن اینجا میگیری اینجوری میکنی، باید الان بری دیسکو الان بری پول در بیاری، مقام پیدا بکنی، حال بکنی. یه حرفای چیه میگی مثلا اون دنیاست فلان؟ خداوند که به شما نمیگه که آقا برو تو خونه بشین کتاب بخون، فقط بگو خدایا دوستت دارم، عاشقتم، تموم شد، همین. نه، خدا میگه برو زندگی تو بگون، پول تو در بیار. وقتی به خدا ایمان میاری، خدا پشتته، بیزنس تو برکت میده، زندگی تو برکت میده، بدن شفا میده، تو رو محافظت میکنه، خانواده تو محافظت میکنه، زندگیت هم داری میکنی، شرابت هم میخوری، پارتیت هم میگیری. نمیگه که گناست که، این اسلامیه خرافاتی بهتون میگن گناست. کی میگه شراب حرومه؟ میگه مست شراب نشوید، یعنی اونقدر نخور که گزاف گو باشی، اونقدر نخور که از خود بی خود بشی. خدا نمیخواد که فرزندانش زندگی نمیدونم افسرده ای داشته باشن که، نه. هم راه خدا رو میتونی بری سالم زندگی بکنی، هم میتونی شاد باشی در زندگی. میگه با این حال فکر نکنید که من در حضور خدا از شما شکایت میکنم. نه، کسی از شما شکایت میکند موساست، همون موسایی که به او امیدوارید. شما حتی به موسا ایمان ندارید. اون موقع داشت برای شاگردانش از یهودیا داشت میگفت، چون اگر داشتید به من نیز ایمان میآوردید. چرا میگه اینو؟ برای اینکه اون هرچی مینوشتن اشاره به عیسی مسیح میکردن، اون تا میخوندن میدونستن ولی قبول نمیکردن. برای اینکه موسی در کتاب تورات درباره من نوشته است. ولی ما کلن این دروز دنیا رو دوست داریم، مقام دوست داریم، پول دوست داریم. یه نفر بگه بله شاپور آقا مقام داره، این همه فلان، نمیدونم این همه درس خونده، دکتره، فلانه، اینه، اونه، دانشمنده، فقط همش مقام این دنیا رو دوست داریم. بد نیست هم مقام این دنیا، هم بد نیست آدم دکتر بشه، دانشمند بشه، نمیدونم پروفسور باشه آدم، بد نیست اینا. اگه در رای خدمت کردن به مردم باشه خوبه اینا همه. ولی وقتی ما به مقامی میرسیم اینقدر غرور ما رو میگیری که اصلا دیگه مردم رو فراموش میکنیم، اصلا دیگه نمیدونیم مردم کیان. در هر چیزی، یا نه مثلا در دکتری باشه اونجوری باشه، یا نمیدونم یه نفر دانش، نه، از اون پایینش بگی تا بالاش هیچ فرقی نمیکنه. و چون نوشته های او را قبول ندارید به من نیز ایمان نمی آورید. بگی تمام این کتاب میخونین میگین، منش نوعی رو میگم، منش یابور همه این کتاب میخونم میگم بله من مسیح هستم، به عیسی مسیح ایمان آوردم، بله عیسی مسیح وان گفت این کار نکن، کار نکن. ولی وقتی میبینم یه چیزی به صرفم نیست، اونجا نه، اونجا دیگه کلام فایده نداره، اونجا به نفعم نیست. یا یه نفر با من میگه آقا مسیح هستی، اگه ببینم یه اوضاع قمر در عقربه، میگم نه آقا مسیح چه الکی گفتم مسیح هستم که اونا دلشون خوش باشه. همیشه اینجوریه دیگه، برای اینکه موقعیت من در خطره، برای موقعیت
انسانی که به عیسی مسیح ایمان میاره، به اعلام میکنه، مسیح میگه که هر که منو رد بکنه منم در بالا اینو رد میکنم. فکر نکن امروز دو جای اینو رد کردی، بعدا اونجایی که همه مسیح هم میگی بله من مسیح هستم، فایده نداره، چون اونجایی که میخواستی بگی من مسیح هستم نگفتی، اونجا گفتی نخه بنده اسلامی هستم. در هر لحاظ خدا میگه منو نباید رد بکنی. وقتی خدا رو رد میکنی، از این انسان دوپا میترسی، خدا هم تو رو رد میکنه. تو از خدا باید بترسی و از اون بایستی قدرت بگیری، اونه که پشتیبان توه. وقتی در مزمور 91 میگه اگه هزاران نفر در این طرف و اون طرف بمیرن، وبا بیاد، بیماری بیاد، نمیدونم دشمنت بیاد بهت حمله بکنه، من هستم در مقابل اونا از تو محافظت میکنم، خب از چی باید بترسی؟ یا در مزمور 23 میگه خداوند شبان من است، محتاج به هیچ چیز نخواهم بود. وقتی خدا میگه هست، من دیدم، من برام پیش اومده، مقابل اصلا موندم، نترسیدم، حرفم نزدم، اینم قدرت من نبود، قدرت خدا بود که اون منو ندید، ازم کور کرد اونو. شاید برای خیلی ها مثلا عجیب غریب باشه وقتی این حرفا رو میزنی، ولی واقعیته. وقتی شما به خدا ایمان میارین، با خدا را میرین، حقیقتا هم زندگیتون بهتر را میره، همین که مشکلاتی که براتون پیش میاد به آسانی میگذره، چون آرامش خدا رو دارین و سپردین دست خدا. ایمان داشته باشین که خداوند از حق فرزندانش نمیگذره، حق فرزندانش از این بی ایمان ها میگیره، نمیذاره که حق منو پایمال بکنن. این خدای واقعیه که باید بشناسین، نه خدای بوتی رو، نه امامزاده هایی که علیکی ساختن، حتی سیار براتون درست میکنن. اینقدر با این مخ و عقل ما، با این فکر ما بازی میکنن، چا میکنن، میگن اونجا امام، نمیدونم امام زمانه، ماشین یه دونه بارگاه میذارن میگن این امامزاده سیاره. تا کی میخوایم با افکار ما اینجوری بازی بکنن؟ تا کی میخوایم ما را احمق اینا بدونن؟ بابا یه ذره پاشیم، یه ذره به خودمون بیایم. بالاخره ما انسانی، باید زندگی بکنیم، ما ایرانی هستیم که تمام دنیا داره ما رو میبینن. تا کی میخوایم تمام دنیا بگن ایرانی ها تروریستن؟ ایرانی ها که تروریست نیستن که، این جمهوری اسلامی تروریسته. دولتی که شما دارین تمام دنیا رو داره انقلاب میکنه، داغون میکنه. بیایم از زیر سلطه این آخوندهای عصر حجری بیایم بیرون. تا کی وایسیم تمام بچه های ما همه اخلاقشون از بین رفته، هیچ کس دیگه به کسی رحم نمیکنه، پدر به پسر رحم نیست، پسر به پدر رحم نیست، مادر به نمیدونم دختر رحم نیست، دختر به مادر رحم نیست، فامیل به فامیل. به هر حال هر چی که داریم میگیم از قلب ما بیرون میاد، دوست داریم که ایرانی من سرفراز باشه، دوست دارم که ایران من سربلند باشه حقیقتا در تمام دنیا، دوست دارم که وقتی اسم ایرانی میبرن بگن ایرانی و ایران هم سرزمین خوبی، هم انسانای خوبی داره، نه از بدی بگن یا نگاهی بد بکنن با آدم. پاسپورت ایران الان تا تمام دنیا قبول ندارن، زمانش پاسپورت ایران در همه جا قبول داشتن. اینی دولت آمریکا چجوری الان پاسپورت داری همه جا میری قبول دارن؟ تو ایران قبلا اینجوری بود، پول ایران هر جا میبردی میذاشتن رو سر خودشون، پول ایران بیارزه شده، 13,000 تومان یه دلار ایران، هیچی براتون پیدا نمیشه. دیروز داشتم از ایران صحبت میکردم، میگم میوه اینقدر گرونیش که میوه نمیخره. تا کی باید اینجوری وایسیم؟ یعنی باید همینجوری بشینیم نظارگر این بشیم که همینجوری روز به روز از درون بسوزیم، از درون نابود بشیم بیفتیم؟ شاید الان
خیلی ها نشستی من نگاه میکنی میگی آقا تو اونجا نشستی میگی لنگش کن. نه من نمیگم لنگش کن، خودت باید فکر بکنی آیا مردن تدریجی هر روز مردن بهتره یا یک بار آدم بمیره. مردی اینجا سرطان میگیره هی روز به روز آبداری میشه، میگه ای کاش خدا منو همین الان امشب میخوابیدم میمردم راحت میشدم. به هر حال براتون آرزوی خوشبختی میکنم برای شما و هر ایرانی که در هر جای دنیا هست. امیدوارم که همیشه سربلند باشین، شاد باشین در زندگی. بدرود تا درودی دیگر. دوستتون داریم. مرسی که برنامه ما رو نگاه کردین. Thank you.